لېكسىيەمىزنىڭ داۋامى، ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنچە سىلەرگە 2023-يىل 4-ئاينىڭ 9-كۈنى، ھەپتىگە يەكشەنبە. شۇنداق. E67 ئاسفالت يولدىن لاتۋىيەنىڭ پايتەختى رىگاغىچە ۋە ئەڭ ئاخىرىدا ئازانىيەنىڭ پايتەختى تالىن شەھىرىگە يېتىپ كەلدى. شۇ يەر ۋاقتى شۇ چاغدا چۈشتىن كېيىن سائەت 7دە نامايىشچىلار تىنچلىق ئىچىدە 15 مىنۇت قولنى قولغا تۇتۇشۇپ، يەنە باشقا رايونلاردا بولۇۋاتقان نامايىشلارغا ماسلاشتى. لېكىن زورىۋاللىققا قارشى تۇرغۇچى ساقچىلارنىڭ توسۇۋېلىشىغا ئۇچرىدى. تالىن ئاگېنتلىقى خەۋەر قىلىپ مۇنداق كۆرسەتتى شۇ چاغدا: تىنچلىققا بۇزغۇنچىلىق قىلدى ۋە يېنىك ھالدا ئاممىۋى قۇرۇلۇش ئەسلىھەلىرىنى بۇزۇۋەتتى دەپ 75 نەپەر نامايىشچى قولغا ئېلىندى. ئوخشاشلا سوۋېت گېرمان ئۆزئارا تاجاۋۇز قىلىشماسلىق شەرتنامىسىنىڭ تەسىرىگە ئۇچرىغان مولداۋىيە 13 مىڭ نەپەر كىشى نامايىشقا قاتناشتى. نامايىش ئاخىرلىشىپ 7 ئايدىن كېيىن بىرىنچى بولۇپ مۇستەقىللىق جاكارلاپ، سوۋېت ئىتتىپاقىدىن ئايرىلىپ چىقتى. ئازانىيە نامايىش ئاخىرلىشىپ 7 ئايدىن كېيىن، ياق، ئازانىيە ئەمەس، نامايىش ئاخىرلىشىپ 7 ئايدىن كېيىن لىتۋان بىرىنچى بولۇپ مۇستەقىللىق جاكارلاپ، سوۋېت ئىتتىپاقىدىن ئايرىلىپ چىقتى. 1991-يىل 9-ئاينىڭ 6-كۈنى سوۋېت ئىتتىپاقى ھۆكۈمىتى ئازانىيە، لاتۋىيە، لىتۋانىڭ مۇستەقىللىقىنى رەسمىي ئېتىراپ قىلدى. بۇ يەرگە قوشۇپ قويايلىكى، ۋەھشىيلىك بولسۇن، ئادىمىگەرچىلىك بولسۇن، بىز تەكىتلەپ كېلىۋاتىمىز، ئىنسان تەبىئىتىنىڭ ئىككى تەرىپى دەيلى. لېكىن ئىنسانپەرۋەرلىك رول ئوينىغاندا يەنە قوشۇپ قويايلىكى، ياۋروپالىق تەلىپى. يەنە قوشۇپ قويايلىكى، ياۋروپالىق تەرىپى. دېمەك، بۈگۈن 1991-يىل 9-ئاينىڭ 6-كۈنى سوۋېت ئىتتىپاقى ھۆكۈمىتى ئازانىيە، لىتۋا، لاتۋىيە ئۈچ دۆلەتنىڭ مۇستەقىللىقىنى ئېتىراپ قىلدى. 1991-يىل 8-ئاينىڭ 23-كۈنى بالتىق بويىدىكى ئۈچ دۆلەت دەپ ئاتالدى بۇ دۆلەتلەر. 1991-يىل 8-ئاينىڭ 23-كۈنى بالتىق بويىدىكى ئۈچ دۆلەت دەپ ئاتالدى. بۇ كۈن ياۋروپا ئىتتىپاقى ۋە باشقا دۆلەتلەردە خاتىرە كۈنى بولۇپ قالدى. يەنە بۇ كۈن باشقىچە بىر ئاتاش بىلەن قارىچۇچىلىق بەلباغ كۈنى دەپ ئاتالدى. يەنى ياۋروپادا ستالىنىزم، ناتسىزمنىڭ زىيانكەشلىكىگە ئۇچرىغانلارنىڭ خاتىرە كۈنى دەپمۇ ئاتالدى. 34 يىل ئۆتتى. بۇ كۈنلەرنى ئەسلەيدىغان بولساق، جىنايەتكە بىرلەشتۈرۈپ رۇسىيە دېگەن ئىسىم توغرىسىدا چوڭقۇر ئويلىنىمىز. پۈتكۈل جەرياندا رۇسىيە گەرچە نارازى بولسىمۇ، يەنى شۇ ۋاقىتتىكى رۇسىيەگە قاراپ تۇرۇڭلار، ھە؟ پۈتكۈل جەرياندا گەرچە رۇسىيە يەنە نارازى بولسىمۇ، بەزىدە ئەيىبلىگەندەك، بەزىدە پوپوزا قىلغاندەك بولسىمۇ، لېكىن باشتىن ئاخىرغىچە نامايىشنى باستۇرمىدى، دېدۇققۇ. ئامېرىكا قوشما شتاتلىرى، ئەنگلىيە، يەنە باشقا غەرب دۆلەتلىرى بۇ ئىشقا ناھايىتى ئىزچىل، ناھايىتى جىددىي قىياپەتتە كۆز تىكىپ تۇراتتى. بۇ يەردە نېمە دەيدۇ؟ گەرچە ئەيىبلىگەندەك بولسىمۇ، سوۋېتلەر ئىتتىپاقى، گەرچە بۇ نامايىشچىلارغا پوپوزا قىلغاندەك بولسىمۇ، سوۋېتلەر ئىتتىپاقى، لېكىن باشتىن ئاخىرغىچە نامايىشنى باستۇرمىدى. قانلىق ۋەقە پەيدا قىلمىدى. ئەگەر رۇسىيەنىڭ ئورنىدا جۇڭگو بولغان بولسىچۇ، دەيدۇ ئاپتور. مەن بۇنىڭغا قوشۇپ قويدۇم بىر جۈملە. ئەگەر گورباچېۋنىڭ ئورنىدا ۋلادىمىر پۇتىن بولغان بولسىچۇ؟ ئەلۋەتتە، ئىش بۇنداق ئاسايىش ئىچىدە ئۆتمەيتتى. دۆلەتنىڭ كۆلىمى چوڭ بولسا، ئۆزگىرىشكە كىرگەندە قىيىنچىلىق پەيدا بولىدۇ. تىزگىنلەش ھەم قىيىن بولىدۇ. بۇ سۆز بەلكى توغرىدۇر. بولۇپمۇ شۇ ۋاقىتتىكى شارائىت ئاستىدا ئەسلا ئىسلاھات ئېلىپ بارمىغاندىمۇ، سوۋېتلار ئىتتىپاقى يەنىلا يىمىرىلىپ كەتمەيتتى. كىشىلەرنىڭ قورسىقى ئاچقاندىمۇ، سىياسىي ھاكىمىيەتنى تەۋرىتەلىشى ناتايىن ئىدى. قەلب دېگەن بۇ نەرسىنى، ئىنساننىڭ قەلبى دېگەندەك، قەلب دېگەن بۇ نەرسىنى ھۆكۈمرانلار ياساپ چىقىدۇ. قانداق چۈشىنىشىمىز كېرەك مۇشۇ بىر جۈملە سۆزنى، ۋەتەندىشىم؟ قەلب دېگەن بۇ نەرسىنى ھۆكۈمرانلار ياساپ چىقىدۇ دەيدۇ. بۇ بەلكى دۇنيادا كۆپلىگەن سوۋېت ئىتتىپاقى مەسىلىسى مۇتەخەسسىسلىرى سوۋېت ئىتتىپاقى گۇمران بولۇشنىڭ سەۋەبلىرىنى كۆرۈپ يېتەلمىگەنلىكىنىڭ بىر سەۋەبىدۇر. ئەگەر سوۋېت ئىتتىپاقى گۇمران بولمىغان بولسا، دۇنياغا نېمە ياخشىلىقتىن دېرەك بېرەتتى ۋە يەنە نېمە يامانلىقتىن دېرەك بېرەتتى يا؟ ھېچ بولمىغاندا، بالتىق بويىدىكى ئۈچ دۆلەتتە ۋە شەرقىي ياۋروپادىكى بىر نەچچە دۆلەتتە قاباھەتلىك چۈشۈشنىڭ يەنىلا داۋاملىشىدىغانلىقىدىن دېرەك بېرەتتى. بۈگۈنكى رۇسىيە كىشىلەرگە سەت كۆرۈنىدىغان بولۇپ قالدى. ئالدىغا، كەينىگە ماڭالمايدىغان بولۇپ قالدى. ئۇكرائىنادا پاتقاققا پېتىپ قالدى. گويا ھالاكەت گىردابىغا يېتىپ كەلگەندەك بولدى. لېكسىيىمىز تۈگىدى، ۋەتەنداشلار.